آتے اترا۔ انچیں ڈنا در کپ۔ ما دو مردماں ترا ہر حالت ءِ تہ ودی کناں۔ چونی زبردست فلم ات نے؟ چونی زبردست ہیرو اتی۔ ترا پسند نیاتک چے؟ اے وڑ بکواسی فلم منا دوست نہ انت کہ کجام تا ہچ چیزے مہ بیت۔ فلم تو کونے نہ تنت۔ شمیم آرا ءِ، سگو ءِ، وحید مراد ءِ۔ اے وڑ فلم منا دوست نہ انت سیفو۔ دا سیفو؟ سیفو ارا سیفو ما گوشین، دگہ چے بگوشین؟ تو منا ہیرو بگوش۔ ہائے، ہائے، ما مرتو منی زنڈکین ہیرو۔ اگر نگوشتے تو من تئی زار بیاں۔ ہائے، ما مرتو۔ پرچے اشتاپ ئے؟ نہ سوب ترا، نہ منا کارا روگی انت۔ تو بی ہمیدا۔ المی نے مردم کار ءِ ہاترا جلدی برویت۔ دنیا ءِ دگہ ہم باز کار است انت۔ تئی وڑ توڑی پورا شپ بواپس و صبح دیرا پادا۔ تئی وتی بوگسیں دنیا ءِ تہ وش ئے۔ ہائی تاکہ ہچے بھی نے۔ فریب ءِ، دروگ ءِ۔ بس ہمیش تئی دنیا۔ ٹھیک ہے۔ منی دنیا خراب انت، خالی انت، فالتو انت۔ و تئی دنیا؟ چے انت تئی دنیا؟ دروگ بندگ، ناخوشی، دشمنی، دزگ، ہر کس دومی ءَ کٹگ لوٹیت، آئی ءَ ناخوش کنگ لوٹیت، خالی وقت زندگ بیگ لوٹیت۔ خود غرض، لالچی، ایش انت تئی زندگی۔ منی تو چین دنیا ءِ نے، نہ ادا، نہ اودا۔ اوہ، نی اجنتی مالا جوڑ بیغ ءِ کوشش مکن۔ نی درست شپ تو گرے او من تی دپ ءَ بند کناں نہ کنی۔ سیفو، تو توار اشکنگ ءَ؟ تو اصل ہما گنوک بیتے۔ اے دتام تو دول و چاپ یک کس سسکت۔ برو۔ انا، دول و چاپ نہ، کسے سسکگی توارے۔ کسے گروگ ءَ ایں۔ ہچ نہ ادا، تو گنوک بوتگ ئے۔ برو۔ اشکا، کسے گروگ ءَ ایں، اشکا۔ ہمدا جاگہ گریت۔ بیا برون چاران۔ ہائے، اے زالبولے۔ ہاں، مئے حال تا۔ اے ودا شپے نیمے۔ کئے تو؟ من شمی۔ من ہیرو آں۔ تو کئے؟ نی چے کنوں؟ بیا، ایشا لوگ ءَ برن۔ بیا۔ شمی؟ شمی، ہوش آتکنگ انت۔ تا بیا۔ شری، کائگا ان۔ ارے شما۔ ما ادا چون اتکگاں؟ من ہیرو آں۔ او اے شمی انت۔ ما ترا کچرہ کنڈی ءِ کرا دیتوں۔ تو بے ہوش اتئے۔ تو کئے؟ او ترا چے بیتی؟ من یک زالبولے آں۔ ہرچی ہرچ ما ہرچ نامے دات کنے۔ بنت حوا۔ یکے یک ظلم ءِ آماچیں مات۔ ہرچی کہ قدرت مات و جوڑ کن، بلے انگا ما بے اولاد۔ ہائے، تئی مچار کہ ما کئے آں؟ ما ہم یک نیم زالبولے آں۔ زالبولے ڈکا شری ءِ سرا زانی۔ تو منا بگو، گوں تو چے بوتہ؟ المی ءَ یک زالبولے وتی لوگ ءَ ہما وت تک یلہ نہ دنت، ہما وت تک آ چٹ مجبور مہ بی۔ تو منا بگو نہ، گوں تو چے مجبوری؟ تو چیا وتی لوگ یل داتہ؟ من وتی لوگ ءِ واجہ انچی تچگایاں۔ اگہ آ ادا گڑا؟ تو فکر مکن، من استن نہ ادا۔ کئے انت تئی مرد؟ و تو پرچے تچگائی اچ؟ آدم خان، ہرچی کہ گوں ما ہوار جنتاں چہ در کپتہ، بلے منی زند دوزک جوڑ کتگی۔ آیا چپ کن، چپ بکن، شومیں جنین۔ یکے تو مردگیں زاگ ودی کنے، گڑا پرچے آئرا من لوگا بیاریں؟ ترا انکس ہوش نیستی؟ وتی اے بندیں مجگا پچ بکن۔ یکے تو مردگیں زاگ، او دومی جنک، پدا ہم مردگ۔ انا، منی چک مردہ نہ بیتا، زندگ بیتا۔ منا معلوم ہے، ساہ زیرگا بیتا، آئی دل درد درکگ ما مارتگا۔ ہما زندگ بیت۔ آدم خان، خدا ءِ نام ءَ بگو منی چک ءَ چے؟ منی چک ءَ بیارے۔ منی مجگا مور، مگردین منی اے مجگا۔ تو اے لائق نہ ئے کہ زندگیں زاگ ودی کنے۔ اگہ ترا باور نیست نا، ماسا چے جست بکن۔ اماں، تو یک زالبولے، یک ماتے، اماں راست بگو منی چک ءَ چے؟ منی چک ءَ اماں، اماں میرے منی چک ءَ۔ او گودی، کجا جاگہ ءَ ہبرا کنگ ئے تو؟ تو بگوشئے یا مگوشئے؟ تئی وڑے من شومے نہ بوتگوں۔ من ہچبر مرتگیں زاگ ودی نہ کرتگاں۔ تو تو درائیں زند مرتگیں زاگانا ودی کنان ئے۔ او شوم، تو منی بچے زندگی ءَ را ہم برباد کرتگ ئے۔ منی چک ءَ بیارے اماں۔ من زاناں منی چک نہ مرتہ بیتہ۔ چپ کر۔ شوم۔ منی چک ءَ بیارے۔ اماں، بچار، ایشی ءِ ہیالداری ءَ بکن ئے۔ او ایشرا اے گپ ءِ باور مہ بیت۔ اور اے چیزاں بچارے کہ اے گوں کس ءَ گپ مجن۔ آدم خان، تو بگوشئے یا مگوشئے، بلے گپ ایشیں کہ ساری ءَ ہم من ایشی خیالداری ءَ کرتگ ءُ نوں ہنا ہم کنیں۔ شر، پرچے کہ ایشی ءِ مردگیں زاگ ودی بوگ مئے حق ءَ گہتر انت۔ سمجھت ئے نا؟ ہائے من مرتوں۔ ہنوں سرپد بوتوں، یک زالبولے، زالبولے دشمن چون بی؟ ہاں۔ ایوکا مردین آدم اناں۔ یک زالبولے ہم یک زالبولے شرن چی محفوظ نہ۔ منی وسی دگہ آدم خان ءَ منی زند برباد کو۔ آ لوگ ءِ تہا، آ لوگ ءِ تہا جڑگا من جیل ءَ بند بیتگاں۔ ہمانی حکم علی، من یک غلامی آن چی ہم بدتر بیتگاں۔ تو چپ کن۔ تو وتارا تنیا حیال مکن۔ ما گون تو نا۔ تو وتارا ہچ تنیا حیال مکن۔ انو چپ کن۔ اناں۔ منی وجہ شما دوئین پرچہ جنجالے آماچ بے۔ من روگا بلی۔ من۔ اناں۔ اے ودا شپے نیم ایں۔ اے شار روچ ءَ پہ جنین آدم ءَ جنگل ءِ وڑ ءَ ایں۔ ہو، ہنی تو شپے نیم بئیگ ءَ ئے۔ درائیں گرک شکار ءِ شوہاز ءَ در کایاں۔ تو مارا چہ مترس، ما ترا ہچ نہ گوشاں۔ تو چیزے وارتگ ئے؟ گژنگ ئے؟ اناں، ما گژنگ نیاں۔ پہ وتا نہ، پہ وتی آیوکیں زاگ ءِ زندہ کنگ ءِ ہاترا چیزے ور۔ ہمائی ہاترا تو چو در پہ در ئے۔ اے سجیں چیزاں ما ہمائی ہاترا کنگا یاں۔ سیفو۔ سوری، ہیرو۔ ہیرو، تو برو پہ ورگ ءِ ہاترا چیزے بیار۔ اور ہاں، شیر ہم بیارے۔ زر بدئی نا۔ زر است منی انگو۔ تو اے وقت دروازہ بند بکن۔ کسے ماتے دروازہ مبوج، تاکہ تئی دل جم نہ بو۔ کسے کہتے شمی آئرا بچاری، کسے مجالے تو تو کبے۔ تو برو، جلدی بیا۔ اور چیزے ضرور بیارے پہ ورگ ءِ ہاترا۔ برو۔ گپا گوش دار برس۔ جی، بگوش۔ تو ادا یک زالبولے نہ دیستا؟ زالبول؟ اے شپ ءِ نیمگا زالبول ادا چے کنت؟ منی لوگی شہ لوگا جستا، ما آئرا پٹگا آں۔ جستا؟ پرچے؟ چون؟ مئے دوآنی نیاما یک جیڑہ بوت۔ آ شہ لوگا در کپت شت۔ ایشی مطلب تو اے بوت کہ آ جستگ تو نین؟ ہرچی کہ تئی رضا۔ منا وتی لوگی ءِ پکر نہ انت، منا آ چک ءِ پکر انت۔ چک؟ تئی لوگی و تئی چک دوئیں چہ لوگ ءَ شتی انت؟ بس منی چک منی دستا بیت۔ یک ٹپے منی جنین منی دستا بیت۔ من آئرا انچیں سبقے بدین کہ درستیں زند یات بکنت۔ اللہ خیر کنت۔ منا ہمے روچا انتظار انت۔ کمکے بور۔ اے وہدا بس ہمیش اتنت رست انت۔ منی سوب ءَ شما اکا تکلیف چست کنگ ءَ۔ من باز شرمندگ آں۔ اشتہ شرمندگی چی گپے؟ مئی لوگا چوشیں آسراتی نیست، چوکہ شمئی لوگا است۔ مئی تو ہوائی روزی برے است، برے نیست۔ و مئی اے سرایا ہم لاتے روچیگ انت۔ شریں، من نی و نرواں، بلے سہب ءَ من الم ءَ رواں۔ شما نزانے، آدم خان باز ہرابیں مردینے۔ زر ءِ لالچ ءَ آئی ءَ کور کتہ۔ آ شمارا چیزے نقصانے بدہ، من وترا کدی معاف کت نہ کناں۔ آئی ءَ را خبر کپیت تو نقصان دنت نا؟ من نی ملت نہ اتن تئی مرد ءَ۔ چی؟ آ ڈنے؟ ایشی مطلب اے آ کدی بھی ادا اتکگ؟ تو مترس صبا بی بی، آ ادا نہ انت۔ آئی ءَ را من باز دیر ءَ ملتن۔ تاں دچ من سودا گرگ ءَ اتن۔ آئی تو دیم گوشگ ات کہ آ مزنیں دروغ بند، لالچی و بے رحمیں مردمے۔ بلے آ ادا اتکنگ نہ کنت۔ چون شمی؟ تو پکر مکن۔ من زانین کہ من یک ناسرجمیں مردے اوں۔ ولے تئی زاگ ءِ ہاترا شمی وتی جان ءِ پرواہ ہم نہ کنت۔ ہچبر تئی زاگ ءَ آ مردمے دست ءَ نہ دنت۔ شمی سہی گوشگ ءَ انت۔ شمی یک ماس تو بیگ نہ کنت۔ بلے یک ماس ءِ کل احساساتاں شری ءَ زانیت۔ ما ترا ہچ جاگہ نہ کلوں تاکہ تو سہی نہ بوتی ئے۔ تو من ءَ بگو، تو آیاں چہ چون چست ئے؟ آیا ترا جیگ ءَ تو نہ دیست؟ من وت ہم نہ زاناں۔ اینچو ہمت منی توکا کجا انچے اتک؟ بلکہ اللہ ہم منی کمک کنگ ءَ۔ من آئی ءَ چہ باز پیسرا تچگ ءِ ارادہ کتہ۔ موقع ءِ شوہازا بیتگاں۔ بس موقع ملے من تتکاں۔ تو دیست ماس؟ آ شہ لوگا چست و شت۔ من ترا چنکا ٹپ گوشتوں کہ آئی حیالداری ءَ بکنے۔ بلے آئرا ہمے وہد ءِ انتظار ات۔ وہد ءَ را کہ دیست، او شہ گسا چست و شت۔ بلے من ترا چنکا ٹپ گوشتوں کہ اما آئی حیالداری ءَ بکنے۔ بلے تو منی گپا گوں یک گوش ءَ اشکت، دومی گوش ءَ بال دات۔ او آدم، گپا گوش دار۔ تو بگوشئے مگوشئے، من آئی چوکیدار نہ اوں، سمجھتہ؟ آ تئی لوگی ات، آئی ءِ حیالداری کنگ تئی فرض ات۔ تو بگوشئے مگوشئے، تئی سبب ءَ نہ من کسے ءِ گسا شت کرت کرتگ ات و نہ کسے ادا آت کرت کرتگ ات۔ یک ٹپے ہا منی دستا بیت، تو بچارئے کہ من آئی پرگاں چون کاٹ کنی۔ کہ آ درائیں زند بال کرت مہ کنت۔ آدم، گپا گوش دار۔ آئی ءَ نوں بال کشو، نوں تئی دستا نئے۔ تو آئی ءَ اگہ پرگ پچتین اتاں نا، آ چو بال کرت نہ شتگ ات۔ بلے گپے گوش دار، تو اگہ بگوشئے یا مگوشئے، گپ ایشے منا لگی آ گوں کس دگرے ءَ شتا۔ سمجھتہ؟ او اماں، تو راست گوشگ ئے۔ اے نادراہیں زالبول، اے چون انکس ہمت کرت کن اور لوگا کلی روت؟ ضرور ایشرا یکے رد داتا۔ او ہا اے ردے توکا آتا۔ بلے اماں یک ٹپے آ منی دستا بیت۔ من آئرا انکس ٹکر ٹکر کنی کہ آ درائیں زند یات بکنت کہ آدم خان ءِ ٹپ چو زو ہشک نہ بینت۔ بے ہیال کا درستیں گپاں۔ ہر چیز کہ بوگی ات، بوت شت۔ ہنو چپ بکن۔ بے ہیال و کتا بیتگاں۔ بے ہیال کتا من۔ بلے ہما وہدا، ہما وہدا کہ منا آدم خان ءَ گو کہ منی سیمی چک بھی مرتا، و آئی ءَ را بہا کتے اتک۔ من وتی واب ءَ وتی چک دیست۔ آئی ءِ توار ءَ منا بے چین کو۔ ما آدم خان ءِ دست پادا کپتاں۔ واہ پریات کو، بلے آئی ءَ را منی سر رحم نیاتک۔ آئی ءَ را منی سر رحم نیاتک۔ زرے لالچ آئی ءَ را کور کتا بیتا۔ آئی واسطہ وتی چک بہا کنگ یک مزنیں گپے نہ بیتا۔ و آئی مات، آئی مات پہ وتی بہرا آئی گما ہوار بیتا۔ تئی رضا، ہرچی کہ گوشئے بگوش۔ آ مرتگ، تو ہچ برے زندگیں زاگ ودی کرت نہ کنے۔ تو یک ناسرجمیں، نادراہیں زالبولے ئے۔ 5 سال، 5 سالے توکا سئے مردگیں زاگ ودی کرت۔ تو وتی بست و بند ءَ بکن۔ من ترا سہین دین یا کہ دومی سیرا کنی۔ منی چک نہ مرتا۔ منی چک مرت نہ کن۔ یک یک ساعت مئی ودار کتا۔ وتی دگہ یہ حیال ایر کتا۔ واجہ ہدا وتی بندگانی سرا ظلم کت نہ کن۔ آدم خان، من بگو منی چک کجے؟ من زاناں نہ مرتا۔ یلہ بدہ منی دستا۔ برو، وتی کارا بکن۔ اے آدم خان۔ انا، انا، بگو منی چک کجے؟ بل منی دستا۔ اے زر منی چک ءِ گنا، منی چک ءِ گنا۔ قیمت و زندے بی، مرتگی چکانی نبی۔ کجا چک اے زر؟ اے زر منی چک ءِ گنا۔ قیمت زندے بی، موت ءِ نا۔ بگو کجا چک آدم خان اے زر؟ بدے زر منا۔ اے زر تئی جنک ءِ نان۔ اے منی سنگت ءِ زراں۔ ما ہر دوکیناں یک کاروبارے پچ کرتا۔ دروگ، دروگ! دروگ بندگے تو! منی چک تو بہا کتا۔ منی چک بہا کتا شما۔ آدم خان، من بگو منی چک کجا بہا کتا؟ من وت رواں مردمے منت کناں۔ آئی یک یک کلداری ما واپس کنا۔ منا بگو منی چک کجا بہا کتا۔ او، او، شر، شر۔ تو بیا منی گونا، بیا، بیا، بیا۔ بیا منی گونا، من ترا درستیں حال ءَ دی۔ بیا۔ بیا، بیا۔ منی چک۔ بیا۔ بیا، اللہ خیر۔ درائیں گپاں ترا گوشی، بیا۔ آدم خان! گیٹ ءَ پچ کہ آدم خان! منی چک میرے۔ من وت رویا اکرا۔ من وت یک یک کلدارے واپس کرے منی چکا اللہ۔ آدم خان! اماں! اماں منی چک ءَ بدے۔ من وت روے منت کنے۔ محنت مزدور کنے منی چک ءَ بیارے۔ منی چک ءَ بیارے۔ سڑ ہمدا۔ بے عقلیں زالبول، نہ زانے وترا چے سمجھگ ئے۔ آدم خان یک بارے کہ سودا ءَ کنت، آئرا ہچ برے نہ پروشیت۔ چیزے زر من ہلاس کرتا، چیزے زر پش کپتا، آ بھی ہلاس بینت۔ نوں منند ہمے لوگ ءِ توکا بگرے، بگرے پہ وتی چک ءِ خاطرا۔ اما، ایشی ہیالداری ءَ بکنے، بچارے کہ ایش گسا در مئیت۔ سئے چار روچ ایشرا کہ استیں تو ورگ ءَ یک چیزے نہ دئے، آپے بھی نہ دئے، گڑا ایشی زوراکی در کپی۔ تو بگوشئے مگوشئے آدم خان، چہ من ایشی چوکیدار اوں۔ تو چوش بکن کہ اودا تالہ ءَ بزور، آئی را کلپ بکن، کلیتانا گوں وتا ببر۔ تالہ کرتا من، اے چابی ہم منی گونا۔ بس تو اما ہمے مہربانی ءَ بکن، ایشی ہیالداری ءَ بکن ئے۔ شر، من ایشی ہیالداری کنی۔ من ہمی ثریا ءِ گسا، من ایشی نوکر نیستوں۔ تو بگوشئے مگوشئے۔ منی چکا بیارے۔ منی چکا۔ انو شپ نیم بوتہ، تو کموکے آرام بکن۔ بوپس، باندا گپ جناں۔ ہو، بلے من صبح محلہ الما رہی۔ من نہ لوٹی منی وجہ شما دوئینانا چیزے نقصانی بہ بی۔ من صبح رہی۔ اشکنگ ءَ شمی؟ چے گوشگ ءَ نوابی بی؟ اے مارا کمزور سمجھتی ہے۔ من خالی نام ءِ ہیرو نہ ایں۔ وقتے موقع ملت ہے تو ترا نشان دیں کہ من اصل ہیرو ایں۔ پادا سیفو، ڈائلاگ اشکنائیں اشرا، اشرا باور نہ آگے تئی سرا۔ ولدا سیفو، ہیرو گوشگ اچ تئی دپ چوٹ بیت چے؟ شر، شر، ہیرو، تو پادا، ایشی ڈائلاگ اشکنے، تو خالی نام ءِ دعویٰ کنے۔ اشکن نو ڈائلاگ ءَ، چارے۔ بابو جی گوشتہ شہر ءَ ربل، پارو گوشتہ شراب ءَ ربل، کل گوشگ انت پارو ءَ ربل، نی تو گوشگ ءَ کہ میل ءَ ربل۔ منی حق نیست۔ منی حق نیست۔ دیستے منند۔ چون، چون انت؟ ہیرو استن نے؟ شر۔ تے من سہی کنانی۔ ہنا تو بلے ما وت کنان۔ تو اے بگو، عاقبت ءِ واسطہ چیزے فکر کرتا یا اناں؟ چی فکر بکناں؟ ابی چہ دن چی روگے منی کرا دگہ ہچ راہ نیستی۔ ملتان ءِ کش ءَ یک میتگے، اودا منی مات پت آں، ہمودا رواں۔ اناں، ترا ہچ جاگہ راہگ ءِ ضرورت نیست۔ تا ہما وھد تک کہ تو زاگ مات نہ بنتگ ئے۔ بلے تا ہما وھد ءَ من کجا بہ ننداں؟ ہمدا منی لوگ ءَ۔ ادا۔ کجام پکر ءَ گار ئے؟ بلکن ءَ تو ترسگ ئے۔ اناں، مہ ترس۔ ادا کسے نیت۔ من نہ ترسگ ءَ آں۔ من ہمے پکر کنگ ءَ آں، تو پیسرا چہ منی چکا کمک کتا۔ او نوں منی کرا زر ہم نیستی۔ تو پکر مکن، من ہستن نا۔ شمی، مہ ترس، ادا کسے نیت۔ ترسگا نیاں، بلے تو پیسرا چہ منی ہکا کمک کتا۔ او نوں منی کرا زر ہم نیستی۔ من ہستن نا، من تئی کمک ءَ کنی۔ شمی تئی کمک ءَ کنت، تو پکر چیا کنے؟ بلکن ءَ برزے واجہ ءَ ہمے لوٹیت کہ منی حصہ ءَ یک نیکی نوشتہ بہ بی۔ من تئی مدد و کمک ءَ کناں۔ تو ہمدا بو، منی لوگ ءَ۔ اے منی وش بختی انت کہ تو منی لوگ ءَ ماس بنے۔ تئی زاگ ءِ گروگ ءِ توار۔ تو آیا لولی دئے، آئی چمن ءَ سرمگ کنئے، آئی توار منی لوگ ءَ تالان بیت۔ تو آیا شریں شریں گد گرا دئے۔ اے درستیں چیزاں ما وتی چماں گوں چاریں، ما چکہ وش بی۔ ترا خبرے، کدی کدی من پکر کنیں کہ برزے واجہ اگہ دومی بار منا اے دنیا ءَ راہ دات تو یک زالبولے جنس ءَ راہ بدنت، یک انچشیں زالبولے کہ آ زاگ ودی بکنت۔ ہو، ہو، ہدایا منی دعایا اشکرت۔ ترا ادا راہ دات۔ منی لوگا، منی حدا، تئی زاگے دروشما، تئی دروشما بی بی حوا، تئی دروشما۔ تو ادا چہ مرو، تو مرو۔ من تئی دیما دست بندی۔ تو منا یلہ مدئے، مرو۔ بچار، من تو ماس نہ بنی، ولے یک ماسے ہدمت ءَ تو کرت کنی۔ من نہ رواں۔ تو پکر مکن، ہمدایاں۔ باریں کجا شتہ اے شومیں زالبول؟ منا تو انچو لگگ ءَ انت کہ آ شے شہرا دگہ شہرے ءَ شتہ۔ آدم خان، آئی گون ءَ زر ہاتت؟ زر، الم ءَ زر بیت۔ آئی گونا الم ءَ زر بیت۔ پرچے کہ آ ہمت ءَ نہ کرت۔ آ شدا شت۔ یک ٹپے آ منی دستا بیت، من آئرا تیرے جنین نئیلین زندگا۔ تو رپورٹ پرچے درج نہ کنگ ئے؟ الم ءَ رپورٹ کنین۔ نون ضرور من رپورٹ کنین آئی ہلاپا۔ آئرا ہم معلوم بیت کہ منی واسطہ گوں چونینی ءَ کپتا۔ وہدے کہ اے شہر ءَ نہ کس ءِ سنگت ءِ، نہ دومی عزیز ءِ، نہ وقار ءِ، کس ءِ ہم نیست، تا شتہ کنت۔ او چھوٹو، دو چائے بیار، دودھ پتی بیار ئے۔ زو کن۔ دگہ کجا بشتیں؟ ابید چہ آ لوگ ءَ من ءَ دگہ ہچ راہ نیست۔ سئے روچ من کمرہ ءِ تہا بند بیتگاں۔ منی ہمت ءَ جواب دا۔ تنیگ شدی ءَ من ءَ منی چک بے حال کت۔ بلے آدم خان ءَ ہما زام کہ منی دل ءَ جتا۔ آئی مہر ءُ چیزئی ٹپ ہلاس نہ کت۔ ہائے۔ آئی ترا چہ پہل نہ لوٹت؟ مردین آدم نا کدی پہلی لوٹی و نا وترا جہل چم۔ اے سچی چیز و یک زالبولی آ نا کنگ کپی۔ مردین آدم و اے دنیا ءِ حاکم آ۔ و زالبول، زالبول یک غلام۔ گڑا شمئے جھگڑہ چون ہلاس بوت؟ زانے شمی، دنیا ءِ سجیناں چہ نزوریں مخلوقے زالبول۔ کسانیں کسانیں چیز، کسانیں کسانیں گپاں گوں آپ بی۔ ادا لوگے بانکے رشتہ، تو شیرکن گپے محتاج ئے۔ کمو آئی ءَ را چارگ، کمو مہر کنگ، بس۔ آ سچیں چیز ءَ بے حال بی۔ من ہم بے حال بیتاں۔ واب چارگ ءَ لگتاں۔ نوکیں زندے واب، چکانی واب، لوگے واب۔ آدم خان ءَ من ءَ باور کنائینت کہ نوں آ منی گون ءَ ہچ بیگ ءَ نیلی۔ تو پدا آئی سرا باور کرتے؟ کنگ کپی۔ کدی آئی ءِ دست ءِ چوڑی آورتا، کدی سرخی پاؤڈر، کدی منی واسطہ گد و پچ۔ بس۔ من سچیں چیز ءَ بے حال بیتگاں۔ تو آئی گپانی تہا اتئے، پدا آدم خان ءِ گپانی سرا اتئے۔ اگہ اے باری آ پدا انچش کرت، گڑا تو چی کنئے؟ بس۔ منی تب ہراب بیت۔ مجبوراً آدم خان ءَ منا ڈاکٹرے کرا بو۔ ہما وہدا کہ ڈاکٹر ءَ منا گو کہ من پدا مات بنگی آں۔ من وتی دل ءَ ہما وہد ءَ اے فیصلہ کت۔ نوں ما لوگ ءَ نہ نندیں۔ ما پنجاراں چہ تچیں۔ ہرچ پیم کنیں بلے تچیں۔ باز بے عقلیں زالبولے تو۔ چی بیت ڈاکٹر؟ ہر سال زاگ ودی کننگ المی ءِ۔ بلے من ہر وت چک نیست ءِ۔ دروگ مہ بند، ہمے ہسپتال ءَ تو ہر سال زاگ ودی کنے۔ منی چک مرتگ ءَ پیداک بیتگ ءَ۔ ہمے گپ ءَ من۔ مرتگ؟ کئے ترا گوشتہ؟ منی لوگ واجہ ءَ دگہ منی وسی ءَ۔ دروگ بندتہ، تو ہر سال زندگی ءَ زاگ پیدا کنے۔ تو بزاں ہمے ہاترا تو اودا چہ جست ئے کہ تو وتی زاگ ءَ بہ بچینے۔ من ہمے فیصلہ کو۔ نوں من آدم خان ءَ را اے ظلم کنگ ءَ نیلی وتی گما، وتی معصومیں چک ءِ گما۔ اگہ اے باری پدا ترا بچے بوت، گڑا؟ من نزاناں، بلے مردین آدمے گونا منا سخت نفرت ءِ۔ منی دستا بہ بیتیں نا، ما ایشانی گوشت کچئی ءَ وارتگا، ایشانی پشت ءَ کچک یل داتگا، ایشانا ہما سزا داتگا من کہ پدا کدی ایشاں زالبولے سرا ظلم نہ کتگا، آئی ءَ را چو در پہ در نہ کتگا، آئی ءِ کٹ خالی نہ کتگ ات۔ منی وسی، منی وسی ہم یک زالبولے ءَ، بلے آئی ءِ کرا دل نہ بیتہ، منی ہیال نہ کت کہ وتی بچے گونا ہوار بیتہ، منی گونا ظلم کتگے۔ یک پیرے بھی نہ سوچتگے کہ من آئی ءِ پیما یک ماتے آں۔ منی کرا بھی ماتے دل است، بلے آئی ظلم منی سرا کم نہ بیتا۔ پرچا شمے؟ آ ہم یک زالبولے ءَ نا، آئی ءَ را منی احساس پرچا نہ بیتا؟ بلکن آ مجبور بی۔ مجبوری؟ چونیں مجبوری؟ یک انسانی گونا جانوراں چہ بدتریں سلوک بکن، اے مجبوری اے؟ بلکن کجام چار دیواری ءَ آ وتی پیریں ماس ءَ گوں نشتہ۔ آ وتی ماس ءَ یل دات نہ کنت۔ آئی ماس کجا روت؟ گڑا ما چے بہ کنن؟ ہر چیزے کہ کنیت، من تو کیا والا۔ او آدم خان، تو کجا بے سما و واب ئے؟ تو زانے، چریشی پیش کہ آ برو تئی خلاف ءَ پرچہ ءَ درج بکنائینیت۔ تو برو آئی خلاف ءَ رپورٹ درج بکنائین کہ آئی ءَ دزی و اغوا کرتگ۔ دزی؟ اغوا؟ کئی اغوا اماں؟ تو بگوشئے یا مگوشئے، تو شری ءَ زانئے کہ تئی زاگ ءِ اوار جنگ و چریشی ءَ بید تئی قیمتی ئیں گس ءِ ساعت و زیورانی برگ و دومی اے درائیں چیزانا گوں وتی یک دوستواہے ءَ شتا۔ تو راست گوشگ ئے اماں۔ من مروچی الم ءَ آئی ہلاپ ءَ رپورٹ درج کنی۔ من آئی دل ءَ انچیں داگے ایر کنی کہ آ درائیں زند یات بکنت۔ شمی؟ چے بوت شمی؟ من اے فکر کنگا اوں کہ بی بی حوایا اے باری جنکے بدلا یک بچے بیاریت۔ آ ہر چیزے کہ بیاریت، تئی چے کار؟ پرچے منی چے کار؟ تو نہ لوٹے کہ منی عاقبت وش بہ بی و منی ہم وشی روچ بیانت؟ راست، راست بگوش، تو گوشگ چے لوٹے؟ تو بچار نہ، حوایا چہ بچین زاگا سک نفرت انت۔ آیا بچے بیت و پدا من آیا رودینی، آیا مزن کنی و منی عاقبت ہم وش وش کام گوزیت۔ روچ ءَ واب مگند، آ چہ کس ہم ترا وتی چکر نہ دنت۔ آ دومی قسمتی ئیں مردم انت کہ آئی روچ گلدی قسمتی بی انت۔ مارا تو سو قسمت نہ انت۔ ہیرو، اے وقت تو منی کمک ءَ کرت کنے؟ تو منی کمک ءَ کنے نا؟ من؟ چونیں مدد؟ تو چش کن۔ تو چش کن کہ حوایا چہ اے ہبر ءَ تو چیر دے، اگاں آیا بچے بوت۔ بلے جنکے بوت تو حال دیان آئی ءَ رے۔ خدا مکنت کہ آئرا جنکے بہ بیت۔ المی آئرا بچے بیت۔ ہمے ہاترا برزے واجہ آیا مئی لوگ ءَ راہ دات۔ چے سوچگ ءَ شمی؟ نان ءَ سوچ۔ تئی لاپ تو چاپ و ناچ ءَ سیر بیتی انت۔ بلے آ بزگیں زالبول، آئی ءَ را چی نہ چی ضرورت بیت۔ تو نہ منی وشیاں چہ سوچے، باز جیلس بئے منی وشیاں چہ۔ تو نہ لوٹے کہ من وش بہ بی۔ اے ناز حسن والا، منی دل ءَ را برتہ لالا۔ اے ناز حسن والا، دل منی برتہ لالا۔ اے ناز حسن والا، دل منی برتہ لالا۔ اولا، اولا، اولا۔ تو برو، چاقو بیار۔ شمی؟ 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 منی زاگ چی اے؟ جنکے نا؟ شمی؟ منی زاگ ادا نئے۔ من لوگا جنکے بیتا نا؟ بگو۔ تو چپے چیا؟ منی زاگ کجے؟ پہ زور ءَ گپ مجن۔ تئی تب شر نہ انت۔ گڑا بگو نا، منی زاگ کجے؟ تئی زاگ منی کرا انت۔ تئی کرا؟ منی زاگ تئی کرا چے کنگ ءَ؟ آئی ءَ را ادا بیگ لوٹی نا؟ منی زاگا بیار شمی، منی چم سک بے چین آں۔ من آئی ءَ وتی دستا زیرگ لوٹاں، وتی امبازا کنگ لوٹاں۔ تو نزانے من یک یک ساعتے ودار کتا آئی ءَ۔ وتی مردک ءَ وتی وسی ءَ چکا ظلم سگتا۔ اے معصومیں دیما من چکگ لوٹاں۔ منی گنا ودار نہ بیگے۔ منی زاگا بیار۔ منی زاگ زندگی نہ شمی؟ ہو، تئی زاگ زندگ انت۔ گڑا تو آئی ءَ نیارگ ئے چیا؟ بر منی زاگا بیار۔ من سک بے چین آں۔ اے بچے۔ اے ہرچی، اے منی چک۔ منی چک۔ من ایشی ءَ یک ساعتے ودار کناں۔ من ایشی بغیر بیت نہ کناں۔ چے بوتہ شمی؟ چے بوتہ؟ بزیر۔ تو پرچہ نہ ورگ ئے؟ نی چے بیت ترا شوم؟ منی دل نیت۔ شیمی، ترا وشی نہ بوگ ءَ؟ ما لہتے روچے گندگ ءَ ایں تو ملور ملور ئے۔ اناں، اے گپ نہ ایں۔ من وش اوں۔ انچو تئی دل ءَ ردی آتہ۔ زانے شیمی، من ہم ہمے سوچ کت کہ منا بچکی چکے بی، مئے دیما نہ چاراں، آئی گونا مہر نہ کناں، آئی ءَ وترا انچی دیر کناں۔ بلے من نزاناں، نزاناں منا چے بیت۔ ہما وہدا من ایشی معصومیں شکل دیت، منی سجی زہر ہلاس بیت۔ منی مہر، منی دوستی، منی توکا کجا انچی اتکا من نزاناں شیمی۔ من نزاناں۔ تو اے درستیں گپاں بے حال کرتے کہ ترا مردین زاگا چہ سخت نفرت اے۔ تے اے ہم تو مردین زاگے۔ تو راست گوشے۔ اے مردین زاگے۔ بلے منی چکے۔ من ایشرا آدم خان منگا نیلاں۔ انا۔ وتی امبازا رودیناں من ایشیارا۔ سوج دیاں ایشیارا۔ زالبولانی عزت چون بی، مہر دوستی چون بی، مردمانی واسطہ چون دل ءَ رحم کے۔ ایشی تربیت ءَ من کناں۔ من ایشیارا آدم خان جوڑ بیگا نیلاں۔